أم بدلس أخلاقن هنز قط کرو ونکن اس وچو انسان أخلاقن هنز حال کیا کرے میں ظاہر اس قط میں أخلاقن هنز قط قد شو امس شرم و حیال حیال شو تمام ونعاو لکل دین خلق وخلق الاسلام الحیاء تمام دینن دنیا کن دینن ماسا سچو آسان خصوصی کوالٹی خصوصی ایٹریبیوٹ خصوصی صفت یتھ پیٹھ ساروی کھوتہ زیادہ زور یوان دن تا دین تو سنس دینس مز یتھ ساروی کھوتہ زیادہ یہ فوکس کرنا آو توجہ دن آو سو کت آو دن بوز بہ ون سہ ون ہایا بہ ون سہ آو دن کہ بچی ہند نکاح گو کرن نگرس مز رد وجہ یہ سانان نکاح کیا گو رد دبک یہ نا تہ پور بولڈ بولڈ کرزو لفظ ترجمہ یت ممبرس پہ ون بہ یہ نایا اس لگ یہ زیادہ پہن حیا دار اس نا لگہ نا یہ کپر کن گھ سنس قومس مز شرم حیا کیا گھن پریت دہ سنس سماجس مز بے حیائی ہند واقعات اس حیا خریدا کن اس بے حیائی ہند طلب یہ اخ مثال اخلاقن ہند سمندر اس ہچنو محمد الرسول اللہ اس لیے اگر اس من اخلاقن ہند ونکنس وچھو اس انسان نا پن سیا دیکھ اگر اس حالات کھولو اس ونکنس انسان اس اخلاقی گراوٹ اس اندر پیو امس انسانس نشن چھ ام سند پان محفوظ ساروی کھت زیادہ خودکشی ہند واقعات نا یہ زمانہ ساروی کھت زیادہ تعذیب نفس یعنی پنس پانس عذاب کرنے تکلیف وات مختلف فیشن کس ناوس مختلف تگنگری ہندس ناوس پہ مختلف بہادری ہندس ناوس پہ پنس پانس تکلیف دان زن طریقہ کار غیر قومن یہود نصارن تم ازکس جوانس من موجود یل امس نش ام سند پان محفوظ امس نش کت بیاکھ محفوظ موج کت بچ مول کت بچ بوز کت بچ ام سند اولاد کت آمس نش محفوظ یس نش پن پان محفوظ یمس پتہ یہ شراب یہ ڈرگس یہ منشیات یہ سور میانہ خطر یقینی حالات پریت دہ وچان گند نالین مز یہ غلازتس اندر پیوان یہ جوان یہ وچان ام پتہ بیہ وات کر امس نش کمہ تحفظ تو امید کمہ خیر تو امید مگر ون یہ اخ ڈارک سائڈ سانس سماج بالکل انہ گوٹ عالم